سر يا سچو ڌڻي جيڪو آهي پاڻ الله، نبي پيدا ڪيائين نور مان، سخي شان شاهه، جا ڪڍي اسان کي ڪفر مان رستو ڏيکاريو راهه، هاڻي ڳالهه ڪيان ٿو دل سان ٻڌو دل سان داناهه، ٻڌو جهيڙو لسي ۽ چانهه جو جيڪي وڙهيون آهن واهه، ٻڌي آکاڻي انهن جي سرها ٿيندؤ ساهه، ته هڪ ڏينهن آئون آيس پئي ورتيون مرزا واهه، عاقل ڀٽي جي دڪان اڳيان ڏٺم چرچو وڏو چاهه. ته لسي ۽ چانهه پاڻ ۾ لاتيون بيٺيون لڪاء. آئون به ڏسي ماڻهن ميڙ مٿان لڙي ويس ان لڙ تي. اتي چانهه چيس چري منهنجي هر هنڌ هلي ٿي هاڪ، جتي مهمانن جو ميڙ ٿئي اچان تنهن اوطاق. چاهه سان چپن تي رکن چوري جوان چالاڪ، جتي ٿاڻا منهنجا ٿاڪ اتي بيهڻ نه ڇڏيائين بهار چئي. پر لسي چيس، لڙ نه ڪر مون کي پونهار اٿئي پيارا، اونهاري جو اڌ ۾ منهنجا جهانگي پين جهارا، مون جهونڙيء جا جٿي ڪٿي اٿئي اڏيل اوتارا، مان پهچان ته مالوندن جا لهن من تا مونجهارا، هاڻي تون ڪر ڪنارا بي بنيادي ڇو ٿي بڪواس ڪرين؟ پر چانهه چيس، چڙ مان منهنجي اعليٰ آهي عزت، ننڍا وڏا پياسي منهنجا ڪن صبح شام زيارت، هندو مسلمان چوڙن چنڊالن ۾ آهي عام منهنجي عادت، هاڻي توکي ڪهڙي آ طاقت متان پاڻ ڪٽائين پنهنجو. پر لسي چيس، تنهنجي اولاد ڪهڙي آ منهنجو پٽ اٿئي مکڻ، مال وندا منهنجا آهن جيڪي کائن ڏئي ۽ کڻ. مان هميشه ها ٺار آهيان منهنجو لذت ڀريو ٿئي لڇڻ، هاڻي تون کورا قدم کڻ سيٽيل مت اڄ سٽجي وڃي. پر چانهه چيس هاٺ نه ڪر مون سان ايڏا دڙڪا نه ڏي دلي، آڌي ڪوپ عاشق منهنجا پيئن ڄام گهڻا ڄلي، تون نڌڻڪي نروار ٿي آهين راڄن منجهه رلي، هاڻي چست وڃي چلي ڌاڻائي نه ڪيٽليون ڪوپر جون. پر لسي چيس ڪني ڪوپر ڇا ڀڃندين، ڏس ويتر پنهنجو وڙ، تنهنجو ڌنڌو دونهين سان پئي سارو ڏينهن سڙ، هڪ ته ڪني شڪل جي ڪوجهي آ جيئن مئل ڍور جو مڙ، هاڻي گهڻو نه ڪر لڙتاڻائي نه مانڌاڻيون مغز جون. پر چانهه چيس موڳي، ڇو ٿي مٿو کپائين، ڇو ٿي آهين خوامخواه خوار، عام خلق ۾ منهنجي آهي پيئڻ جي پچار، تون ته اصلي نه عقل ڌاريو توڻي آيئي اڇا وار، ٻڌي پوڙها جوان ٻار هڻندئي ساسريون سينڌ جون. اتي لسي چيس لڙ نه ڪر. اتي لسي چيس موڳي ڇو ٿي مٿو کپائين، ڇو ٿي آهين خوامخواه خوار، عام خلق ۾ منهنجي آهي پيئڻ جي پچار، تون ته اصل ئي نه عقل ڌاريو توڻي آيئي اڇا وار، ٻڌي پوڙها جوان ٻار هڻندئي ساٿريون سينڌ جون. لسي چيس سڃي ڇڙو اٿئي ساٿريون ٻي ڪهڙي اٿئي ملڪيت. ڏائڻ وانگر ڏٺن ٿي، اٿئي جهيڙي جي عادت، هڪ ته پيا ڪڏ کان پئسا وٺين، اها ترڪڻي ٿي طبيعت، تون ڪل ساماڻي ڪوجهي، مون ۾ بنيادي آ برڪت، هاڻي گهڻي نه ڪر حرڪت، هڻائين نه نيرا نرڙ جا. اتي چانهه کڻي چپ ڪئي، ويس لسي گوء کڻي، چانهه پڻ ۾ پڌري ٿي، ٿي اسڪين ڌڻي. ٿيا لکين وارث لسي جا آيا سڏ سڻي، آئون ته ڪيان ٿو ايتري پر آهي اڃا ڳالهه گهڻي، پر ويندي وينجهارڻ کي وڻي هي ٻڌي ڳالهه ٻرڙو چئي، ٻڌي ڳالهه ٻرڙو چئي. پر.